السلام علیکم گلیں چاروک ءُ گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل توکا یک نوکیں نوارے آرتا ءُ آئیا شمے دیما پیش کنیں۔ بلے نوارا پیش کنگا ساری اگاں شما مئے چینل چر توارے توکا نوک اتگیں، گڑا مئے چینلا لائک، شیئر، سبسکرائب بکنیں ءُ اے نوار سرا یک لائکی الما بجنیں۔ بیائیں بندات کنیں وتی مرچیگیں اے نوارا۔ مئے نوارے سر بولیں صابر علی بلوچ کہ آ یک بلوچی پڑا جوانیں گشندے زانگ بی۔ آیاں استاد صابرا سوری وش وشیں سوت گوشتگ ءُ بانورانا نازینتگ ءُ سالونکاں نازینتگ۔ استاد صابر وتی وقتاں بلوچ راج ءِ دلانی تہا سک باز مشہور بوتا ءُ وتی واسطہ جاگہ بنائینتگی۔ ما استاد ءِ مرچیگیں نوار ءِ سرا گپ جنیں کہ استاد ءِ نوار یعنی کہ پیت بند نمبر استاد ءِ بوتا 21 ءُ آئی پارٹ دومی بوتا ءُ آئی نام بوتا زرشان ءُ وشیانی روچ چکا بھی نوشتگ بیتگی۔ ءُ استاد صابر علی بلوچ ءَ وتی اے البم ءِ توکا کجام سوت گوشتگاں ءُ آیانی شاعر کجام بیتگاں؟ استاد ءَ سوتے گوشتا سالونک منی پیداکیں، آئی ءِ شاعر بوتا عثمان غریب۔ دگہ یک سوتے گوشتگے تئی مات گلا بالیں بچے، شاعر بوتا اسلم شاہی پتمی۔ ءُ دگہ یک سوتے گوشتگے اللہ منی سالونک ءِ بختا بلند کن، شاعر بوتا گیدی سوت۔ ءُ دگہ یک سوتے آئی ءِ مداریں چاپاں جنکاں، آئی ءِ مداریں چاپاں جنکاں، شاعر بوتا گلاب نلینٹی۔ دگہ یک سوتے کتا رواں یا کہ ٹیلیفون، کت رواں یا کہ ٹیلیفون، شاعر بوتا غنی بیوس۔ ءُ دگہ یک سوتے ماہل ات اتلیں بانوریں، شاعر بوتا پدا غنی پہلوان۔ ءُ دگہ یک سوتے بیا جنکاں چاپ سالونکیں، شاعر بوتا اسلم شاہی پتمی۔ اسلم شاہی تمپی، گلیں چاروک ءُ گوشداروکاں، نبشتہ کنگا چو غلط ایں، اسلم شاہی تمپی۔ ءُ دگہ یک سوتے من پہ ملگیں سالونک، شاعر بوتا شوکت حیات۔ ءُ دگہ یک سوتے اللہ مدد سالونک ترارا، شاعر بوتا لطیف شاہنواز۔ ءُ دگہ یک سوتے امل منی ملاہیں پہ گلا، امل منی ملاہیں پہ گلا، شاعر بوتا احمد رحیم امجد۔ گلیں چاروک ءُ گوشداروکاں، اش ات کوہنیں گشندہ استاد صابر علی بلوچ کہ آئی ءَ وتی نوار یعنی کہ پیت بند نمبر 21 ءُ آئی نام ءَ زرشان ءُ آ استاد ءِ پارٹ 2 ءُ آ شنگ ءُ تالان کتگ ءَ وش ملے پروڈکشن ءَ۔ ءُ آئی ءِ چکا دگہ یک چیزے بولے نبشتگ کہ آئی ءِ نام ءَ وشیانی روچ۔ استاد صابر علی بلوچ یک جوانیں گشندے بیتا، وتی وقتاں ءُ دنگے انگا سوت گوشگیں۔ شمارا اگہ اے وڑیں کوہنیں نوارانی سرا سرپدی لوٹی گڑا مئے چینل ءَ المی ءَ سبسکرائب بکنیں۔ سلامت بات۔